L'exemple je كاين فيه عندنا هنايا عندنا trois fonctions. Trois fonctions f1, f2, f3. On doit déterminer le domaine de définition et on calcule la dérivée de chaque fonction. On commence par j'ai écrit déjà la première fonction il y a l'arc sinus. L'arc sinus. À l'intérieur, il y a x au carré moins 1. Donc, c'est la composée de cette fonction polynomiale la fonction arc sinus. Pour trouver le domaine de définition. La fonction, l'arc sinus, elle est définie dans l'intervalle moins 1. Vous vous rappelez, il y a la fonction inverse de la fonction sinus. وين في الانترفال moins pi sur 2 pi sur 2 دونك هذه توجور عندي l'arc sinus راهي تمشي من عندنا arc sinus راهي ديفيني من moins 1 عندها l'image تاعها هي moins pi sur 2 pi sur 2 هنايا راهي ديفيني sur moins 1 دونك هاد l'expression هذه بصح تكون عندها un sens يكون عندها un sens si هاد اللي à l'intérieur راهو l'intervalle moins 1. C'est la façon de définir la composée de deux fonctions. On a x au carré moins 1. C'est facile. Je vous sais quand est-ce que j'ai un encadrement. Des calculs simples. On a j'ai rajouté plus 1. J'ai pris la racine. On entre moins 1 et 1 si le x appartient à l'intervalle 0, racine de 2. Donc, هذا هو l'autre t de f est égal à 0 racine de 2. C'est simple, normalement, je vais vous faire juste maintenant, on retrouve sur les fonctions circulaires. هذا هو الدومين دو ديفينيسيون. من بعد نهضروا على لا ديريفي. لا ديريفي قبل ما نهضروا على لا ديريفي نشوف اسكو لا فونكسيون هذه اي ديريفابل. كيف اون ابليك هذاك لي غاد اللي نعرفوهم سور لا كومبوزي دو دو فونكسيون. واش على بالي انا؟ على بالي هذه سي اون فونكسيون بولينوميال راهي ديريفابل سور هاد لانترفال. وكي نعود في هاد لانترفال انا البري سي فالور لي فالور دو سيت فونكسيون راح يكونوا هاد l'intervalle ياخي برك ورانا شفنا سي سات équivalence. باغيوغ واش عندي تاني؟ عندي بلي لا فونكسيون arc sinus هي تاني راهي ديريفابل sur l'intervalle moins 1. دونك عندنا هذاك لو تhéorème شفناه في البروميير سيمستر يقول لك بلي la composée de ces deux fonctions donc est dérivable sur l'intervalle 0 racine de 2. هادو نورمالمون خلاص دوكا والو تخدمو بهم تاع لا ديريفابيليتي. نروحو درك نابليكيو كيف هاديك ليكسبرسيون دو لا ديريفي دو لا كومبوزي دو دو فونكسيون. كي نجيو نحسبو هنايا لا ديريفي دو اف 1 بويسك راهي لا كومبوزي هادي سي لا ديريفي دو سكي ا لانتيريور لا فونكسيون اللي هي ا لانتيريور اللي هي اكس او كاري موان 1 بريم. وهنايا هادي سي لا ديريفي دو لا فونكسيون arc sinus. هنايا arc sinus x rappelle برك 1 sur de 1 moins x au carré. هنايا x au carré حطيت سكي à l'intérieur اللي هو x au carré moins 1. هذه c'est la dérivée de la composée de deux fonctions. Je développe هاد la puissance اللي هنايا نلحق هنا تولي عندي باردون هنا جو في 2x مازال تولي 2x هنا الان يروح مع الان هذا هنا يولي عندنا x x à la puissance 4. واحد يقدر يخرج له x au carré يخرج لنا يدير x puisqu'il passe par la racine هذه x s'élimine avec x هذا اللي هنايا دونك mais normalement attendez normalement j'ai cette expression juste là une petite remarque
واحد سي هادية بيكون un petit problème. Parce que هنايا j'ai fait هاد l'élimination بلا ما x est différent de 0. ما قدرناش عليها هنا درت انا هاد النقر x هنا x alors que هاد normalement ça pose pas de problème mais en principe ça pose pas plus qu'il y a cette quantité toujours. Cette quantité est toujours inférieure à 1. Donc, il n'y a pas de problème. Le carré est là, inférieur à 1, puisqu'on a une fuite, la dérivabilité en ouvert. Donc, il n'y a pas de problème d'un zéro, juste pour qu'il y ait la dérivabilité au point 0 qui est égal à f' de 0, je vais trouver 0. Mais après, quand j'ai fait les calculs, ça pose le problème de est-ce que non, on peut faire ça directement, on doit parler du fait que x doit être différent de 0. Alors, je crois. Est-ce qu'on fait avec l'arc cosinus ou la deuxième fonction f2? Moi, directement, j'ai passé à la fonction f3 puisqu'il y a un peu compliqué. Donc là, c'est normalement, c'est facile. Sinon, donc, je peux l'encadrer directement. Alors, on passe à f3 puisqu'on on a besoin, on aura besoin de cette fonction, la deuxième partie de l'exercice. On a la fonction f3. Est-ce que vous avez des questions? D'accord, normalement, c'est juste l'application sur la dérivabilité. Non, normalement, à part l'histoire de x, tout est clair, je crois. On n'a pas de questions. نروحوا اللي وراه. عندي la fonction arc tangente 1 moins x. شوفوا واش كاينين نعاودو كيف على بالنا بلي l'arc tangente هنا l'arc tangente هي la fonction réciproque de la fonction tangente. بصح حنا نهزوش حنا كي قلنا الطونجونت هذيك نهزها juste l'intervalle moins pi sur 2 pi sur 2. Quand je considère la fonction تما راح تكون continue وقلنا كيف راهي strictement croissante donc elle admet une bijection réciproque والحكايات هادو هضرنا عليهم normalement la dernière séance. Donc برك هنا l'arc tangente كيف راح تجي راح تكون définie في R هنا ولي فالور تاعها ليماج تاعها هي pi sur 2 moins pi sur 2 pi sur 2 والانترفال ouvert puisqu'على بالكم بلي عندها دي ليميت تروح طونجونت elle tend vers l'infini plus l'infini moins l'infini كي تقلب هذيك كي قلنا طونجونت والارك طونجونت راح يكونوا سيميتريك بارابور لهذاك لا بروميير بيسيكتريس كي تقلبوا هذاك لو باس تلقاو بلي تولي عندها لا ليميت هذه لارك طونجونت عندها دي ليميت اللي هما moins pi sur 2 pi sur 2 quand x tend vers plus l'infini ولا moins l'infini. La même chose, نعاودو نفس l'histoire. قلنا l'arc tangente راهي définie sur R. Donc هي ما فيهاش بروبليم. Il suffit تشوفوا كتا هذا اللي داخل وكتا يكون défini. هنايا عندنا une fonction racine واش لازمني معناتها لازمني اللي داخل يكون بوزيتيف. لازمنا هاد لا كونتيتي تكون بوزيتيف. ونديرو un petit tableau هكذا كيما ما ديرو السيني de 1 moins x ومن بعد لو سيني de 1 plus x تشوفوا la combinaison des deux راح نلقاو بلي هاد لا كونتيتي تكون بوزيتيف ما كان نديرو هنا حاجه سي فاسيل دو فار هاد لا كونتيتي راح تكون بوزيتيف وحتى كي يقعد عندنا الاكس هاد الانترفال اكس راهو اونتر موان 1 و 1 شوفوا هنايا بلي
l'inégalité راهي strict وهنايا راهي large. هنا علاه puisque هاد le quotient n'est pas défini عند le moins 1. Donc la fonction هادي ماهيش كيف هادي ماهيش défini عند le moins 1. كي نديرو donc في الآخر l'intersection نشوفو la composée de ces deux fonctions ولا راح تكون définie. وحدة راهي définie في الآخر والأخرى elle est définie quand x appartient à l'intervalle moins 1. Donc, à la fin, F3 هي définie في l'intervalle moins 1. هنا قلنا c'est ouvert puisque عندنا le dénominateur عندنا 1 plus x هذا ne doit pas s'annuler. وهنا عندنا l'intervalle est fermé, on n'a pas de problème sur avec le point x0 est égal à 1. خلاص نعاودو كيف la dérivabilité. Pour la dérivabilité, on a la fonction هذه هي بعد c'est la composée de la fonction racine avec une fonction fractionnaire اللي هما في زوج راهم dérivable في l'intervalle هذا à valeur هذه elle prime ces valeurs وين جايين هذا toujours il appartient à 0 plus l'infini. قلنا la racine تاع حاجة راهي toujours positive. هاي كي نحيو حنايا لو 1 من الانترفال راح يتنحالو 0 منه à valeur dans R plus étoile ou la fonction arc tangente هي بعد راهي dérivable في R plus étoile تحبوا تكتبوا R plus étoile pour être précis وبعد هنا donc F3 est dérivable sur cet intervalle. يبقى لي من بعد le calcul de cette dérivée. نجي نحسب انايا la dérivée واش ندير نابليك هذاك l'expression limite la dérivée de ce qu'il y a à l'intérieur fois 1 sur la dérivée de arc tangente, je vous rappelle x, هذا normalement درتهم في الكود x au carré هذه هي 1 sur 1 plus x au carré. هنايا هذه علاه راحت puisque normalement كانت racine le tout au carré. سبب هذه باينة. بقات لي درك هنا je dois calculer la dérivée تاع هذه déjà وهي assez compliqué. هنا راح نجي نشوف هنا لا ديريفي تاعها واش كاين لداخل عندي لا راسين عندها تاني سكي à l'intérieur هي بعد هذه بعد لا فونكسيون c'est la composée de deux fonctions. كيف نعاود j'applique la même règle على بالنا بلي لا ديريفي de la fonction racine هي 1 sur 2 racine x هكذا. دونك هنا نهز هذاك اللي à l'intérieur 1x plus 1 plus x, ندير la dérivée تاعو sur 2 racine 1 moins x sur 1 plus x. هذه هي la dérivée de ça. fois هذه راح تبقى تولي هنا 1 moins x 1 plus x. Donc مازلت هنا واش ندير باش calcule la dérivée de cette fonction اللي هي est égale. Donc, la dérivée de 1 moins x, il y a moins 1 fois là. Donc, c'est plus x. On va moins la dérivée de 1 plus x, il y a 1 fois 1 moins x. Donc, on a 1 moins x. D'accord. Sur 1 plus x au carré. Là, le tout fois 1 sur 2 la racine 1 moins x sur 1 plus x, qu'est-ce que j'ai? On pourrait faire les calculs. Si je multiplie je multiplie par 1 plus x. J'ai 1 plus x. Il me faut 1 sur 1 plus x moins plus 1 moins x et tout sur 1 plus x. لهنا شوفوا واش كاين هنا عندي moins 1 moins x هنا moins 1 plus x. دونك x راح تروح مع x تبقى لي moins 2 sur 1 plus x. هنا سي با x au carré هنا هذه x au carré fois 1 sur 2 pour l'instant
هكذا. ومنا واش ولات عندي؟ شوفوا هنا كيف الإكس هذا راه مع الإكس هذا بقات لي 2 وهذا سيغ 1 بلس إكس قلنا بويسك راهم من تحت نقدر نطلعو يطلع من فوق نولي 1 بلس إكس سيغ 2 هاك. دونك هنايا ندير on arrange un petit peu les choses. هذه تروح مع هذه. هنا 1 بلس إكس au carré وهنا 1 بلس إكس دونك يقدر واحد يروح avec l'autre. هاي تبقى لي وحدة هنا دونك qu'est-ce qui reste? Il me reste 1 sur عندنا 1 plus x هنا عندنا 1 moins x sur 1 plus x كيف كتولي عندي راسين 1 moins x moins 1 سي فري على بالنا بلي هذه هي راسين 1 moins x sur راسين 1 plus x تيليمي ولا اصلا نكتبها لكم معليش ما تولي عندنا موان عندنا هنا بقات لي اكس عندنا الدينوميناتور اللي كان لنا نقدر نطلعو فوق باش يولي لي هنايا يولي هي 1 بلس تحت طلعتو لهنا الوغ ولا تقدروا ديروا ديريكتومون ليليميناسيون الناس كيف من بعدها مع لا موتي تاع هذا باسكو عندنا هذه سي راسين 1 بلس اكس فوا راسين 1 بلس اكس موان 1 سور راسين 1 بلس اكس فوا راسين 1 موان اكس اللي هي موان 1 سور 2 راسين 1 موان اكس au carré. Normalement, c'est notre dérivée. Est-ce qu'on peut vous répéter كلش كيف l'arc cosinus de 2x plus 5 على بالنا déjà يتشبه هذا فونكسيون كيف سي ان بولينوم واحد واش يدير راهي ديفيني سيغ ار تشوفوا برك كونتاسك عندكم هذه باسكو عندنا لا كوسينوس واش على بالنا بها لي ديفيني في الانترفال هذا 0 بي دونك واحد واش لازم يشوف هذه اللي على الانتيريور وكتي تكون في الانترفال سي فاسيل يدير لينيغاليتي ويلحق ليها ديريكتومون نورمالمون راح نلقاو دي اف 2 دي اف 2 راح نلقاو نشوف راح نلقاو moins 3 moins 2 ومن بعد كي تجيو لا ديريفي rappelez-vous بلي الكوس هذيك لا كوس اكس شوفوا هي راه واحد يشفع ليها هي لا ميم ديريفي نتاع لارك سينوس جوست افيك موان 1 موان اكس او كاري بوغ نبلاسي هاد الاكس او كاري بار هذا للداخل وديروا لا ديريفي دو سا اللي هي ايتيغال ا 2 الواحد راح يلحق l'expression de la dérivée. Normalement, si vous faites les calculs, c'est facile, c'est pas la peine. Normalement, si je ne me trompe pas, واحد يلحق من الداخل عندنا moins x au carré plus 5x plus 6. Vérifiez. وهنا تشوفوا بلي عندكم لو موان هذا علاه هنا x il appartient à l'intervalle moins 3 moins 2. شوفوا بلي بوركوا عندنا هاد لو بتي موان هذا باسكو هاد في الانترفال هذا هاد لا كونتيتي راح تكون نيجاتيف كي ديروا الحسابات سي ديريكتين يعني كي ديروا لي كالكول كيما درنا افيك لي دو بريسيدون لي دو فونكسيون بريسيدونت واحد يلحق لهاد l'expression. Normalement, vous faites, ce n'est pas après. C'est simple normalement. La question suivante. La question suivante, la question suivante, établir des égalités suivantes. On a dit normalement,
c'est considéré comme des identités. On a la première, parce que là je commence par la première. On a x moins 1, c'est A. Un des arcs sinus, la somme de arc sinus x plus arc cosinus x est égal à pi sur 2. هنايا واش نديرو عندنا normalement il y a deux façons pour faire en particulier la première. On commence par la méthode générale. On commence par la méthode générale. Pour la méthode générale, je vais toujours on définit. Premièrement, on définit une fonction. La fonction, on définit la fonction f, qui est la variable de moins 1, 1, نعطيها f de x, tel que f de x est égal à, il y a arc sinus x plus arc cosinus x. Donc, j'ai pris la quantité, j'ai défini une fonction f, la fonction f, arc sinus x plus arc cosinus x. كي تشوفوا انا حابه واش معناتها هذه j'ai défini la fonction هذه وهو يقول لي démontrer باللي quel que soit le x في l'intervalle هذا عندي f de x est égal à pi sur 2. C'est comme si c'est la même chose. C'est comme si je dis باللي f de x est égal à pi sur 2. واش معناتها la fonction est constante. La fonction f est constante sur l'intervalle moins 1. Pour démontrer que une fonction est constante, une fonction constante si et seulement si la dérivée est égale à 0 sur tout l'intervalle de moins 1 et 1. Donc, la méthode générale, généralement, qui appelle des égalités qui m'a démontrer, établir les égalités, on pose la fonction f. هذه هي la fonction تاعنا et on calcule la dérivée de f. Si je calcule la dérivée de f, avant de parler de la dérivée, juste la dérivabilité et la continuité, puisque nous avons la continuité. F est la somme de la fonction arc sinus et arc cosinus. Donc, f et je vous écris la somme des fonctions arc, sinus et arc cosinus. Donc, f est continu sur l'intervalle. Les deux fonctions définies sur l'intervalle, définies et continues sur l'intervalle moins 1. Et dérivables, les deux fonctions sont dérivables et dérivables sur moins 1 et 1. Parce que tu vois là, ça pour la continuité. Okay? Par ailleurs, maintenant, la dérivée f' de x, je peux f' de x, il y a arc sinus prime, arc cosinus prime. La dérivée de la fonction arc sinus, il y a, il y a 1 moins x au carré, plus la dérivée de l'arc cosinus, c'est la même dérivée, juste avec le moins. هذه plus هذه راح تعطيني 0. هنا 0 quel que soit هنا par ailleurs quel que soit x moins 1 عندي f' est égal à 0. واش معناتها هذه؟ Pardon, madame. Hein? Madame, vous m'entendez? Ah oui. Madame, il y a un son qui dérange. Donc, je vois votre problème. لازم نهضر ما عندي ما نديرو جو ريان بس هي اللي يولي يدير هذا الحس. ما عنديش كيف نحيها. جو سي با. دو فوا كيف
ها درك حبس شويه نورمالمون دوكا تسمعوني en principe même si ما تسمعونيش نورمالمون راني نكتب اون ديتاي معليش هنايا راكم معايا هنا دوك تشوف كي يهبط هكذا تسمعوني شويه خير من بعد توليو ما تسمعونيش مليح معليش هنايا عندنا باغير واش قلنا لا ديريفابيليتي عندك لا سوم سي كلير نورمالمون لا سوم دو فونكسيون لا سوم دو فونكسيون هاد لي دو فونكسيون راهم كونتينيو اي ديريفابل سور هاد الانترفال على بالنا بها هادي معناتها كي نجي من بعد نحسب لا ديريفي راهي تيغالا لا سوم دي دو ديريفي لا ديريفي دو لارك سينوس هي هذه وهنايا سي لا ديريفي دو لارك كوسينوس قلنا برك باه تشفاو عليها هي نفسها سي لا ميم عندهم لا ميم اكسبريسيون برك يحط لها الواحد من موانزا هذه لارك سينوس و لارك كوسينوس هادو الزوج لاصوم تاعهم واش حتعطيني فينالمون حتعطيني زيرو دونك لا فونكسيون هذه اف que j'ai défini هي comme la somme de arc sinus x plus l'arc cosinus x واش بيهم لقيت بلي لا ديريفي تاعها تيغالا زيرو واش معناتها هذه معناتها اف نورمالمون تشفاو درتو ان ريزولتا كيما هكذا يا اخي كنا نقولوا كي تعود عندنا اف بريم نلقاوها بوزيتيف معناتها لا فونكسيون اي كرواسونت نلقى كي تعود اف بريم نيجاتيف معناتها لا فونكسيون اي كرواسونت وعندنا كي تعود اف بريم تيغال زيرو سور ان انترفال هنا بويسك سور ان انترفال ماشي برك على ان بوان هذه خلينا الحكايه تاع الماكسيموم والمينيموم هنايا عندك باللي لا فونكسيون اي ديفيني سور الانترفال موان 1 وعندك سور تو الانترفال هذاك واش كاين لا ديريفي اي نول كي تعود لا ديريفي اي نول واش معناتها لا فونكسيون اي كونستانت سور الانترفال هذه واش معناتها نورمالمون تشفاو بلي هذه درتو ان ريزولتا كيما هكذا درتو عليه من قبل في هذاك لو شابيتر دو لا ديريفابيليتي هنايا il vient alors que هذه اف اكس اف est constante وين sur moins 1 يا اخي c'est-à-dire واحد ولا يقدر يكتبها هكذا c'est-à-dire fx est égal à une constante c quel que soit x appartenant à appartenant à moins 1 واش يبقى لي je dois donc trouver هاد la constante لازم الواحد يلقاها ها pour la trouver il suffit نروح نحسب انايا la valeur de la fonction f par exemple عند point 0 non عندي puisque هذا الزيرو il appartient à l'intervalle هذا donc je peux calculer au point 0 هنا ندير هنا هادو f de 0 واش راح تكون هي arc sinus 0 plus arc cosinus 0 l'arc sinus 0 شحال هو هاي ها arc sinus 0 ça veut dire quel est l'angle اللي يعطيني لي السينوس تاعها 0 هاي c'est 0 l'arc sinus 0 c'est 0 l'arc cosinus 0 oui pi sur 2 donc هذه est égale à pi sur 2 f0 est égal à pi sur 2 وما ننساش بصح هنا بلي لا فونكسيون اي كونتينيو معناتها هي راح عندها اون سول فالور اون سول كونستانت واحد واش يخرج في الاخر بلي لا كونستانت دو سي est égal à pi sur 2 اي هذه علاه باسكو عندنا لا كونتينيتي ما تنساوش كي تعود عندك كونتينيو هي ما تقدرش تدي بليزيور معليش قلنا بلي راهي كوميم بصح هضرنا على ديريفابيليتي عندنا لا كونتينيتي دونك سي لا فونكسيون اي كونستانت عندها elle prend une seule valeur ما تقدرش تقولوا بلي باغ اكزومبل كيما ديك لا فونكسيون بارتي اونتيير اشاك فوا راهي صح كونستانت بصح في دي انترفال هنا باسكو عندنا كونتينيتي عندنا une seule valeur
هنا دو هذه C est égal à P, وهي معناتها Fx est égal à P sur 2, quel que soit le X appartenant à moins 1. شفتوا هذا؟ هذا لحقنا ليه. Est-ce que vous avez compris? Vous avez compris. هنايا l'astuce l'idée كامل جاية من f prime égale à 0. Le fait de mettre هاد la fonction هاد هنايا je la définis comme une fonction f وبعد نشوف باللي sa dérivée est nulle sur l'intervalle son domaine de définition اللي هو هنا على حسب شي يعطيك ومن بعد تقولوا بلي alors c'est une fonction constante مادامها constante يبقى الواحد برك on doit déterminer juste la constante هذيك la constante quel que soit normalement même si considérer une autre واحد مثلا يقول لك حاب نحسب انايا f1 ولا ما باليش un demi la racine par exemple racine 2 sur 2 راح نتلحقوا باللي toujours عندها la valeur pi sur 2 même si vous essayez avec d'autres valeurs que le 0 vous remplacez هنايا 2 راح نتلحقوا ليها باللي pi sur 4 plus pi sur 4 تلحقوا لها كاينه une autre méthode هنا en particulier pour هذه est la suivante كاينه une autre méthode واحد واش يدير هنا on fait juste rapidement هذه la deuxième méthode واش نديرو هنايا je considère un x هنا qui est dans l'intervalle moins 1. Donc, alors, il existe un je l'appelle par exemple θ, puisque c'est un nombre, θ qui appartient à l'intervalle had de x est égal à cosinus θ. La distance est linéaire de ce θ là. Oui. Maintenant, l'existence et l'unicité. Qu'est-ce que j'ai dit là? Donc, pour tout x qui est dans l'intervalle moins 1, alors, l'unicité. L'intervalle 0pi tel que x est égal à cosinus θ. Entre-temps, j'écris le had l'existence et l'unicité arc sinus x. Donc, pour chaque x, un θ. Maintenant, je remplace x par arc cosinus θ plus arc sinus cosinus. بعد هنا qu'est-ce que je fais هنا عندي θ elle appartient à l'intervalle هذا donc cette quantité est égale à θ par cosinus θ est égal à θ plus قالت لي arc sinus معليش حسبنا لا donc on fait ça on fait un principe de même avec cosinus arc sinus c'est ça واش لازم ندير دوك لازم نديرو تاع ارك سينيس كوس تيتا كاري زائد ارك كوسينيس كوس تيتا كاري تيقال ا من بعد نجبدو بس شنو بلا لازم مادام لازم نجبدو ارك كوسينيس تيتا لي كوس ارك كوسينيس لي كوس تيتا هكا لا استنى درك حنا واش درنا هنا الاكس حنايا رومبلاسيناه بكوس تيتا كي رومبلاسينا بكوس تيتا سي بون هذا التيرم هذا خلاص راني تهنيت منه انا بويسك على بالي بلي لا كوسينوس وكوسينوس راهي دو فونكسيون ريسيبروك تجي هنايا هذا كيفاه نديرو له
نجبدوه بهذاك النيغاليتي اللي قلنا يا اخي عندنا حنايا زعما. واش عندنا؟ بصح لا هنا ارك سينوس عندكم شوفوا تولوا هنا ما تخلطوش، عندك ارك سينوس واه هي اللي على برا، دونك هذه ما تشبهش واش درنا حنا في ليكزارسيس ليكزون 1 هذيك، صح. ما تشبهلاش. دونك شوف هنا عندك ارك سينوس من برا ومن داخل كاينه كوسينوس. باه هنايا بوغ بروفيتي دو فات بلي لارك سينوس هي لا فونكسيون انفيرس دو لا فونكسيون سينوس، واحد واش لازم يدير؟ لازم هذا الكوسينوس اللي داخل يرجعو سينوس. هذه هي شغل حنا هكذا مع بعضهم هادو زوج لارك سينوس والكوسينوس ما نقدر ندير لهم والو انا، شغل تبقى كيما هكذا. بوغ سامبليفي واش يخمم الواحد واش يخمم يقول لك هنا اون بو با اوتيليزي هذيك تاع كوسينوس اللي درناها في المره اللي فاتت تاع كوسينوس او كاري اكس بلس سينوس او كاري اكس ايتيغال 1 ومن بعد نخرجوا. هذيك علاه كانت تصلاح بويس كانوا هذاك الكوسينوس والسينوس كانوا هما اللي على برا، ولارك سينوس ولا لارك كوسينوس كانت هي اللي لداخل. هنا بصح سي لانفيرس، هنا لارك سينوس على برا وهنا عندك الكوسينوس لداخل. دونك هنايا انا باه نيليميني حوايج يتيليميناو مع بعضهم، هاد الكوسينوس لازمها تتبدل ما تبقاش كوسينوس، بويسك لارك سينوس ما نقدر ندير لها والو، على بالنا حنا ما نعرفوش حوايج بزاف هكذا على لارك سينوس. جينيرالمون واش يقدر الواحد الحاجه اللي يقدر يمس فيها الواحد هما الكوسينوس السينوس طونجونت، بويسك هما عندهم بليزيور زيدونتيتي هذوك الواحد يقدر يخدم بهم. دونك هنا انا هذه اللي كوسينوس اللي داخل لازم نرجعها سينوس. حنا واش قلنا؟ توجور ديروا هذاك السيركل نشوفوا روحكم كيفاه واحد يقدر يرجع كوسينوس سينوس ولا على حسب واش حابين تديروا نتوما. هنا نحط روحي هنايا هذا هو الاكس، هنا عندي هذه السينوس والكوسينوس وكذا يتقلبوا. عندنا توجور شفاو مالغري ما تشوفوش عليهم بصح شفاو بلي كاينين دي ريلاسيون افيك البي والبي بلس 2. نورمالمون هادو برك اللي كاينين في الكوسينوس والسينوس، ما كانش حاجه بي سور 4 ما تبدلك والو. البي سور 2 والبي افيك لو بي سوا نزيدوه سوا نقصوه هكذا، هادو يبدلك دي فوا دي ريلاسيون. هنا الاكس هذا كون نمشي انايا بي، شوفوا هنا كون نمشي بي ومن بعد ندير موان اكس، نجي لهنا هذه هي بي سور 2 باردون بي سور 2 موان اكس. واش صار؟ تشوفوا هنا بلي يتقلبوا تولي واش كان لا فونكسيون هاد الكوسينوس دو اكس est égal à سينوس نتاع هذه ولا السينوس يولي هو الكوسينوس. دونك هنايا كوسينوس تيتا هي est égal ارك سينوس هذه داخل كوس تيتا تولي لي هي سينوس بي سور 2 موان تيتا. قلنا جبناها من هذه تحط هنا باردون سي اكس ولا تيتا ولا كيما حبيتو. هنا جوست باش تشفاو واحد يحب يحفظهم يشفى عليهم كيما حبيتو ديروا كيما حبيتو. هنايا عندنا كوس تيتا هي ايتيغال سينوس بي سور 2 موان تيتا. دونك بصح انا نفكركم حاجه بلي لارك سينوس والسينوس راهم دي فونكسيون ريسيبروك بصح وين دي فونكسيون ريسيبروك في الانترفال موان بي سور 2 بي سور 2. تسمى هنا قبل ما واحد يليميني لي شوز لازم يشوف هاد لا فاريابل من راهي جايه. هنا درناها ديراكتومون بويسك لو تيتا هذا il appartient à 0 بي، دونك راني في الانترفال اديكوان ويقدر واحد ديراكتومون يحط التيتا هنايا. هنايا لارك سينوس والسينوس على بالي بلي كي تعود عندي تيتا هذه ايتيغالا نكمل هنا بلس 2 بي موان تيتا، دونك تيتا راح تما تيتا تبقى لي بي سور 2. ما ننساش برك نقول كار كي تعود عندي سي تيتا appartient à 0 بي بي سور 2 موان تيتا هي ونديرو هكذا افيك لي زينيغاليتي وانا راح تلقاوها هذه هيا وراح نلقاها موان بي سور 2 بي سور 2. دونك يسوفي برك ديرو لي زينيغاليتي وتزيدو لهم وتنقصو هكذا تلحقو بلي هذه. دونك هاد لو فات بلي انا حطيت ارك سينوس اكس ايتيغال اكس راهو جوستيفيي. ما تنساوش تقولوا دائما واش داخل لازم تفيريفيو بلي راهم شغل. هذه هي الحاجه اللي شويه هكذا تخلط في هادو لي فونكسيون ارك سينوس والكوسينوس، واحد يتولاه يشوف اللي داخل قبل ما يدير هاد العفسه تاع وحده تروح ناقصها. لازم يشوف بلي هذا اللي داخل يكون في الانترفال اللي لازم يكون فيه. دونك فهمتوا هنايا برك بصح حتى واحد ما قال لي علاه عندي ليكزيستونس دو تيتا. هذا اون اوتر ميثود يقدر واحد يدير سوا بلا بروميير سوا
la deuxième, le cas هذا. Je crois بصح la première méthode هي اللي راح تكون plus générale. هيا شكون يقول لي هنايا على عندي l'existence. عندي l'existence d'un θ. قلنا pour tout x هذا عندنا l'existence et l'unicité d'un θ اللي هو l'intervalle 0 pi. هيا. باسكو مونوتون ها؟ باسكو ها مونوتون عند يعني ماشي كونسينوس برك ماشي برك لا مونوتوني. واش عندنا؟ بيجيكتيف هي عندنا لا بيجيكتيفيتي وما ننساوش هادو الحوايج ماشي تروحو طيشوهم دوكا وتنساو عليهم. على بالنا بلي كوسينوس الكوسينوس هادي كي نهزها انا في الانترفال 0 بي ليماج تاعها راح تكون هي موان 1. واش بها الكوسينوس؟ راهي كونتينيو. وثاني واش قلنا ستريكتومون كروسونت ولا ديكروسونت. هي نورمالمون ديكروسونت تجيب لها هي ديكروسونت واش نابليكي عليه انا؟ si je veux là on applique هذاك التhéorème des valeurs intermédiaires باه نقابل لي quel que soit le x اللي راهو في ليماج اللي يكون في ليماج هذيك تاعها. ما تنساوش هاد الحوايج هادو موان 1 il existe un θ ولا هو عنده l'unicité puisque عندنا la monotonie strictement monotone. عندنا il existe un θ 0 pi tel que cos θ هو l'antécédent de x. هذه ما تنساوش عليها. مثلا la fonction est continue strictement monotone. عليها عندنا l'existence de θ. C'est bon. Donc هنايا هذه c'est juste entre parenthèses. ولا كيما قال عندنا puisque عندنا ثاني la bijectivité. عندك ثاني la fonction bijective puisque هذه c'est la définition كي تعود عندك quel que soit il existe عندك la surjectivité كي نزيدها l'unicité تخدم معاها l'injectivité. عندنا صح bijective تمد لك هذه ديريكتومون سوا تخدمو بهذه ولا ديريكتومون من لا bijectivité. بصح اصلا لا bijectivité منين جات من لو فات كونتينيو ستريكتومون مونوتون. درناه يا اخي هذاك الريزولتا هضرت لكم عليه من قبل. دونك سي بون. هنايا ندوزو لا دوزيام égalité. La deuxième égalité, l'égalité B. Il y a quel que soit x, x strictement positif, عندنا arc tangente x plus arc tangente 1 sur x est égal à pi sur 2. واش عندنا هنايا؟ كيف هنا on peut utiliser la première méthode. Avec la première méthode هنا on pose ولا on définit ولا on considère la fonction f هنا ولا حبيت نسموها g. هنا عندنا la fonction g. La fonction g elle est définie sur l'intervalle 0. On travaille avec l'intervalle maintenant 0 plus l'infini. عندها l'expression g de x. Là, x appartient g de x tel que la même méthode tel que g de x est égal à arc tangente x plus arc tangente 1 sur x. هنا تولي ما تسمعوش شويه ويدير الحس. هنا je répète la même méthode. عندنا g et على بالنا بلي l'arc tangente je vous rappelle راهي définie sur r كيف donc هنايا on a pris juste la restriction l'intervalle 0 plus l'infini. هنا g est continu et dérivable sur l'intervalle 0 plus l'infini. Alors, car c'est la somme de deux. C'est la somme de deux fonctions. On a arc tangente x, arc tangente même c'est la composante
la dérivabilité et la continuité. De deux fonctions continues et dérivables plus l'infini. En plus, nous allons la dérivée qui me donne من قبل. En plus, واش عندي donc j'ai pris de x il y a la dérivée de la première plus la dérivée de la deuxième. La dérivée de la tangente il y a 1 plus 1 sur donc on a la composée de la 1 sur x. On fait la dérivée, on calcule la dérivée de 1 plus x 1 sur x au carré fois 1 sur x, le tout au carré. Des simplifications. Je vous laisse demander 1 sur x au carré fois il est 1 sur je multiplie par x au carré, tu me dis que x au carré plus 1 ou sur x au carré, là, avec x au carré, هذا s'élimine avec celui-là. 1 plus 1 plus x au carré moins 1 plus x au carré. On a la même chose. Donc, alors, G est constante sur l'intervalle 0 plus l'infini, c'est-à-dire maintenant Gx est égal à une constante, sinon pour faire la différence, c'est 1, quel que soit le x supérieur à 0. Il reste juste de déterminer la valeur de C1, puisque la fonction g est continue, on crée un point, on fixe la valeur, donc je vais ندير le point, je vais 0 puisqu'elle n'est pas définie au point 0, on prend x est égal à 1. Par ailleurs, pour x est égal à 1, généralement x est égal à 1, هو يخدمنا في la fonction arctangente. عندي هنا arctangente. هذا il appartient à l'intervalle هذا, il appartient 0 plus l'infini. واش عندي arctangente هنا 1 plus arctangente 1 كيف اللي هي هاي arctangente 1 تقال à تسمى واحد واش يخمم كال لونغل اللي يعطيني لي طونجونت سيرو تيغال 1. Ça veut dire tangente هي sinus sur cosinus تيغال 1. معناتها sinus est égal à cosinus. Donc si تكون عندي sinus est égal à cosinus. P sur 4. P sur 4. Donc هنا P sur 4 plus P sur 4 هاي كيف اللي هي P sur 2. C'est bon. On a terminé. هنايا pour cet exemple, pour l'exemple هذا particulier, واحد ثاني يقدر يخدم la deuxième méthode. ماشي دائما هذه généralement هذه هي اللي راح تمشي. برك واحد on peut faire نعطيكم راسيت وتكملوها بحالكم تشوفوا ليدي منين تجي. كيف تعاودوا la même chose باللي حنا على بالنا باللي. On prend Luciana, la deuxième. La deuxième méthode. هذه la deuxième méthode واش تعطيني نديرو كيما اللي من قبل soit x هنايا je prends x arbitraire l'intervalle هذا donc حنا على بالنا نعاودو la même histoire tangente راهي strictement croissante continue في l'intervalle هذا اللي راني فيه
l'intervalle, pardon, moins pi sur 2, pi sur 2. Donc, وعندها les valeurs تاعها ولا généralement هنا puisque رانا نخدمو في 0 pi, donc راح نتهزو 0 pi sur 2. Donc, هنا, il existe état qui appartient, puisque l'image existe هنا. Donc, je peux me restreindre à l'intervalle اللي هو 0 pi sur 2. هذه هي البلاصة اللي تكون فيها tangente positive, telle que x est égal à tangente θ. هذه جات من كيف من لا بيجيكتيفيتي ولا من هذيك التيوريم دي فالور انترميديير. ها ونجي لهنايا واش نروح جو remplace arc tangente x plus arc tangente 1 sur x, non 1 sur x باش تمد لي هي arc tangente داخل tangente θ. هنايا arc tangente 1 sur tangente θ. من بعد شنو هي puisque راني l'intervalle 0 pi ولا هو quel que soit l'intervalle تاعنا هنا arc tangente est égal à θ plus je بقات لينا arc tangente عندنا 1 sur tangente شنو هي 1 sur tangente هي la fonction Cosinus sinus. Cosinus sinus. ها هي cosinus sinus واش اسمها هذيك أمباريش. cotangente كوتون إيه. cotangente θ. درك واش بقى لنا هذه تروحوا تحوسوا ليها تشقاو تحوسوا ليها نورمالمون واش كيما درنا قبل واش كانت لاستيس كي خدمنا هذيك ارك سينوس وكانت الكوسينوس من داخل عرفنا الكوسينوس هذيك رجعناها سينوس هكذا. دونك هنا واش يبقى لكم في هذه هنا ثاني عندك من برا عندنا ارك تانجونت داخل عندي لارك كوتانجونت باردون عندنا كوتانجونت. دونك واحد واش لازم يدير لازم هذيك الكوتانجونت اللي داخل يرجعها طونجونت. هذه تروحوا تحوسوا ليها وتكملوا تلحقوا باللي ايفيكتيفمون عندكم هنايا عندنا طونجونت حاجه داخل. تلحقوا في الاخر نورمالمون سي فو فات لي كالكول تلحقوا بي سور. هذه لا دوزيام ميثود. لا تخوازيام شوفوا لا تخوازيام هذيك سي فاسيل سي با لا بال نقعدو نعاودو في نفس الحكايه. اكس هنا موان 1 اي 1 واش عندي عندنا 2 arc tangente racine 1 x 1 plus x plus arc sinus x هذه égale pi sur 2. تعاودوا كيف تديروا اش اكس تحطوها هي هاد لا فونكسيون هذه هي اش اكس ومن بعد ديروا لا ديريفي نورمالمون سهله بويسك هذه لا فونكسيون درنا حسبنا لها ديجا لا ديريفي لا بروميير كيستيون حسبنا لا ديريفي تلحقوا ليها كيف اش بريم دو اكس est égal à 0 دونك راهي كونستانت تبقى juste remplacée par une valeur quelconque de x, l'essentiel هذيك لا valeur تكون في هذا الانترفال لا كونديسيون تكون هنا وخلاص تلحقوا الريزلت هذا لا ميم شوز با لا نضيعوا الوقت فيها هذا. ها normalement est-ce que vous avez des questions? Non. Si nous n'avons pas de questions نروحوا لهذاك l'exo 3 l'exo 3 l'exo 3 madame. ها عندنا l'arc tangente 1 plus 2 plus قال لك calculer arc tangente 1 sur 3 1 sur 2 1 sur 3 هاد لا كونتيتي قال لك احسبها لي واحد واش يخمم ندخلو طونجونت ندخلو طونجونت ونشوفو واش راح نديرو يصير الطونجونت تاع ا بلس بي هذيك هي. دونك هنا نجيو لهنايا اون رابيل نكتبو الساعه طونجونت ا بلس بي شحال on rappelle que tangente A plus B est égale à des fois on a une tangente T1, une fois
كيما واحد كيما يحب يكتبها باسكو راني كتبت ارك طونجونت نكتبها بخير هي طونجونت شنو هي طونجونت A plus طونجونت B أنا 1 بلس طونج تاع البرودوي وقيل. هي نورمالمون موان بس انا دوك كتبتها برهنا ديجا مع البروف تاع الكور مادام. اي على بالي لازم تخدموا طونجونت A طونجونت B نورمالمون شوفوا كي تكون هنا عندكم بلوس شفتوا البلوس هذه تجي هنا بلوس وتحت تجيك موان كي تعود هذه موان هنا تولي لك موان وتحت تولي لك بلوس هكذا واحد تحبوا تكتبوها تحطوا pour inclure les deux cas واحد واش يكتب شوفوا هنا تولي نكتبوا هنا بلوس هنا من تحت موان دونك منا بلوس وموان يسمى يتبعوا بعضهم كي هادي هنا تجيك موان بلوس دونك مع البلوس هادي تولي موان مع الموان هاي بلوس وهذا دونك عندنا هاد ليدونتيتي واش يجي الواحد يدخل طونجونت رابيدمون جدي هنا نكتبها طونجونت هنا عندنا arc tangente 1 demi plus arc tangente 1 sur 1 tiers هي تقال tangente arc tangente 1 demi plus tangente arc tangente 1 sur 3 sur 1 moins طونجونت تاع طونجونت 1 دمي fois tangente un tiers واش تعطيني هذه دونك تعطيني un demi plus plus 1 sur 3 1 sur 3 sur 5 sur 1 moins 1 sur 6 1 sur 1 sur 6 donc هذه الفوق تولي لك 5 sur 6 5 sur 6 واللي لتحت تولي لك كيف 5 sur 6 اللي هي تقال 1 ومن بعد وين حنا قسمنا si on note si on note par exemple x est égal à tangente l'arc on voit tangente x est égal à 1 درك حنا مش حابين نحسبوه هاد لو اكس اون فو لا فالور دو سو اكس هذا واش رايحين نحسبوه هنا واش درنا حنايا دخلنا طونجونت ومن بعد كي دخلنا طونجونت لحقنا بلي طونجونت دو سات كونتيتي اللي هي سميتها انا اكس اكس ايتيغال ا 1 واش ندير درك ندير اخ طونجونت دركا نخمم التخميمه اللي تجي في بالي ندخل لاك بصح انا ما ننساش بلي كي ندخل لاك هنا كاين دي كونديسيون لازم يكون ابارتيون اخ لازم كي تكون اسمها ارك طونجونت لازم هذيك الاكس لازم يكون الى بارتيان لانترفال دونك هنا جو بو فار انايا دخلت معليش انا لارك طونجونت هنا طونجونت اكس هكذا تساوي لي ارك طونجونت 1 هكذا بصح هذه وقتها نقدر انا نكتبها ايتيغال اكس هذه ا كونديسيون سي لو اكس هذا il appartient à l'intervalle moins pi sur 2 pi sur 2 فهمتوني؟ وي صح هي ماشي دائما تقدري تروح هذيك لاك طونجونت مع الطونجونت لازم ا كونديسيون اكس يكون il est égal il appartient à l'intervalle moins pi sur 2 pi sur 2 دونك انا واش لازمني نروح ندير لازمني نروح نفيريفي بلي هذه اللي هنا هاد لا كونتيتي راهي صح ايفيكتيفمون في هاد الانترفال هذه نقدر نديرها انايا هذه هاسنا اي
هادي اتونسيون الواحد ماشي تحطو برك هكذاك، لازم الواحد يجوستيفي الخدمه تاعو. طونجونت اكس هادي est égale à x، هاد لو x il appartient l'intervalle moins pi sur 2 pi sur 2. منقدرش نديرها انا، نروح درك انا نفيريفي اسكو صح هذا اللي هنايا راهو في الانترفال بي سور في الانترفال هذا اون توكا في الانترفال هذا نورمالمون هنا رايحين نلقاو كلش اللي داخلهم ديك لاغ طونجونت الخي هاي جايه كيعود الاكس واش داخلها بوزيتيف، هي ثاني راح تكون بوزيتيف وكيعود خصنا تشوفو خي لاغ طونجونت جايه هكذا نورمالمون سي مابيل بيان نورمالمون تجي هي هكذا. عندنا هنايا لا دغوات اللي هي y تيغال من y تيغال موان بي سور 2 وهي يخرجي من هذا هكذا تروح من الجزء الزيرو وتقرب هنايا لا ليميت تاعها هكذا. دونك هي كي يعود الاكس هذاك واش داخلها ثاني تمشي مع راهي هذا بوزيتيف، هي ثاني تكون لي فالور تاعها بوزيتيف، هذه لاغ طونجونت. وكي يعود الاكس نيجاتيف هي ثاني كيف دونك هذا لا كونتيتي راح تكون لنا راح تكون بوزيتيف. دونك الاكس اللي رانا نحوسو عليه هذا اللي داخل في 0 بي سور 2 ها ما عليناش. دونك هنايا بور فيغ لازمنا دو فيريفي بلي نلقى واش على بالينا معليش واش نكتبو هنايا نكتبو مزيان نكتبو واش على بالينا. عندنا 1 sur 3 راهي 1 sur 3 راهي inférieur à 1 sur 2 هكذا هناك، وهذه 1 sur 2 est inférieure à 2 ومنها تساوي 0 بلاصكم معايا هنا ها. دونك نجي ندخل انايا لاغ طونجونت واش على بالنا لاغ طونجونت هاي هنايا راكم تشوفوا فيها راهي كرواسونت. كي ندخل كلشي هنايا ما يتبدليش لو سونس دي زينيغاليتي. واش هادي واش تصير لاغ طونجونت 0 est inférieur à arc tangente 1 demi inférieur à arc tangente 1 demi inférieur à arc normalement c'est soit on utilise c'est pas la peine نخدمو بالان ديريكتومون هنا باسكو مش كوسينوس والسينوس نخدمو بالان باسكو الان هي تمدلنا c'est pas la peine هنا ديريكتومون الان هادي اللي حسبتو كي نخدم بالكوسينوس هنا 1 inférieur à 1 arc tangente 1 ها اللي هي هذه سناو هنايا كاين لا فالور اديكوات. شوفوا هنا هذه ارك طونجونت زيرو واش حتمدلي حتمدلي زيرو هذه راني في الزيرو ها. وهنا المشكل هذه تبدلي بي سور 4 زيرو ما كانش بروبليم تبدلي بي سور 4. دونك هذه الارك طونجونت 1 sur 3 و arc tangente 1 sur 2 راهم les deux في l'intervalle entre 0 et pi sur 4. la somme من راح تجي 0 pi sur 2 دونك x راهو 0 pi sur 2 سي بون. ما دوني لحقت لهنايا effectivement راني في الانترفال هذا. دونك عندي هاد ليغاليتي نروحو par conséquent واش عندي x راهو تيغال arc tangente x est égal à arc tangente 1 اللي هي pi sur 4 c'est-à-dire x راهو هذيك لا سوم تحبوا نكتبها لكم arc tangente 1 sur 2 plus arc tangente 1 sur 3 est égal à pi sur 4. هذه pour la première. هنايا
لحقنا في الاخر باللي لا سوم دو سي دو فالور هي في الاخر هي بي سور 4. من بعد لا دوزيام كيستيون لا كيستيون بي قالنا نحسبو arc tangente. Normalement déjà on a fait la moitié du travail. Arc tangente, c'est l'arc. Arc tangente 1 sur 3 plus arc tangente 1 sur 8. واش نديرو هنا؟ دونك هذه هنا d'après la question précédente هنا غادي نسميها y d'après la question A. On a déjà على بالي بلي y هذا est égal à pi sur 4 plus arc tangente 1 sur 8. Donc qu'est-ce que je fais? تعاودوا la même chose. نعاودوا la même chose. ندخلو tangente كيف كيف. ندخلو tangente y est égal à tangente pi sur 4 plus arc tangente sur 8. Là, on applique la même chose. Donc, il y a tangente pi sur 4. Il y a 1 plus tangente, l'arc tangente de 1 sur 8. Il y a 1 sur 8. On va dire il y a 1 moins tangente. Il y a 1 fois 1 sur 8. Donc, il faut qu'on y ait 9 sur 8. 7 sur 8. Donc, il y a 9 sur 7. هنا 9 sur 7 هذه ما تمد لنا حتى حاجة شغل ما نعرفوهاش ماشي كيما l'arc tangente de 1 ولا برك هنا ما ننساش توجور لا كونديسيون كي نحق هنا لازم نعاود ندخل l'arc tangente يا أخي قبل ما تدخلوها فيريفيو باللي راكم في الانترفال هذاك موان بي سور 2 بي سور 2 هنايا اون اي ما ننساش باللي واش على بالنا حنا ديجا على بالنا باللي هذا 1 sur 8 اي 0 معنيش نكتبو 1 sur 8 راهي انترفال 1 امبليك باللي 0 عندهم l'arc tangente ماشي ديفيني sur R. كيفاه؟ l'arc tangente ديفيني sur R لا سور ار عليها حنا نشوفو كي عليها هنا كي نجي نابليكي هنا ندير طونجونت كي دخلت هاد الطونجونت ولا arc طونجونت كي درنا هذه لا كومبوزيسيون طونجونت arc طونجونت 1 sur 8 راني ديريكتومون راني نكتب 1 sur 8 ما رانيش نخمم بزاف كيما الاخرى لا كومبوزي تاع العكس هذيك تاعها l'arc طونجونت وداخلها طونجونت هنا مانيش نخمم شفت من قبيل وهنا ديريكتومون كي نلقى طونجونت arc طونجونت راني نحط واش كاين لداخل بصح الاخرى l'arc طونجونت وداخل طونجونت واحد يتولف ما يحطش واش كاين هذيك لا فاريابل بلا ما يشوف هنايا 0 1 sur 8 inférieur à pi sur 4 donc y راهي 0 pi sur 2 donc واحد يقدر عندنا ديجا y باللي هنا on peut alors هنا واش ندير ندخل حسنا ندخلو l'arc tangente donc y je peux écrire ça il y a l'arc tangente y اللي هي à la fin تحقنا لها l'arc tangente de 9 sur 6 normalement on peut pas faire plus puisque 9 sur 6 ما عنده واحد كيفاه يديرها à la fin حقنا بلي la somme des 3 هذوك arc tangente 1 demi 1 tiers 1 sur 8 هي à la fin هي l'arc tangente de 9 sur 7 allez c'est pour la deuxième avec la question B عندنا donc la deuxième question qui dit montrer que montrons normalement c'est très simple montrons que 0 arc cosinus 3 sur 4 pareil pi sur 4 منين جاتنا هذه
عندنا الآخر عندنا 3 sur 4 سوب ستريك الآخر supérieur à moins pi sur 2 و وندخلوا الأخ كوس ها هذا بصح هنايا قبل و هسنا عندنا قبيل على 3 moins sur pi sur moins pi sur 2 ها الله بصح أكبر انا حتى ندخل شوف بنهضروا من بعد ومنا ندخلوا الكل تندخلوا الكوسينيوس بصح قبل نشوفوا لي فالور ايه جاتني عتني منا هذيك عندنا بليس صغيرة عندنا زيرو 60 arc cosinus normalement c'est arc cosinus 0 0 c'est c'est pour obtenir avec le 0 moins pi sur 2 مادام ايه بصح لا هسما في لي فالور على بالي هذيك موان بي سور 2 بصح انت ما تقدرش تدخل لا كوسينوس على موان بي سور 2 صح لا لازم سنا نلقاو شي كوسين تكون عندنا لا كوسين اركوس تعطيني 0 ثم هسنا ها اسمع انني خلطتها دونك هنايا نحطو هذه est inférieure à 1 ما ننساوش بلي الاركوس راهي ديكرواسونت هذه اللي راهي تخلط لنا في الاركوس راهي ستريكتومون ديكرواسونت ماهيش كرواسونت دونك هنايا 3 sur 4 راهي inférieure à 1 و en principe pi sur 4 تمدهو لنا هذيك racine 2 sur 2 دونك فيريفيو نورمالمون عندنا racine 2 sur 2 راهي inférieure à 3 sur 4 نورمالمون عندنا هاد دونك هنايا هذه سا امبليك باللي هنا زيرو اللي هو لارك كوس 1 inférieur à arc cos 3 sur 4 inférieur à arc cos هذه racine 2 sur 2 اللي هي تقالة بي sur 4 هنايا ما ننساش هادو لي زينيغاليتي راهم ستريكت وهنا بقاو ستريكت علاه الفونكسيون هذيك ارك كوس راهي ستريكتومون ديكرواسونت ما تنساوش ستريكتومون تاني كار ارك عليها عندك هنا ما عندكش انفيريور و ايغال شغل دخلت انا ارك كوس وبقى كلش راهي ستريكتومون مونوتون اسمها جامي تكون عندهم دو فالور دو اكس عندهم لا ميم زيماج لا ميم ايماج هنا عندنا كار arc cos est strictement décroissante. Strictement décroissante. عندنا هذا. Donc c'est bon. هنا c'est facile. La deuxième question. La troisième, واش ندير هنا؟ قال لك résoudre des équations. La première équation واش تعطيني؟ arc cos. Donc شوفوا هادو تاني لي زيكواسيون هادو اللي يجيو فيهم هادو لي فونكسيون تريغونوميتريك ريسيبروك هادي الواحد لازم يتوله وقت هاد شاك ايكواسيون عندها ان سونس عندنا 2 arc cos 3 sur 4 نجي لهنا نشوفوا باللي هادي arc cos x l'équation قال لك arc cos x trouver le x tel que arc cos x est égal à 2 arc cos 3 sur 4 هنايا لازمني انايا هذا لارك كوس ما ننساش هنا باللي ارك كوس واش بيها لا فونكسيون راهي ديفيني 1 وتدي لي فالور تاعها راهي في 0 بي هكذا يا اخي دونك الواحد هنا لازمو يفيريفي باللي كي نحط انا لارك كوس اكس تساوي لي حاجه اون كونتيتي لازم هاد لا كونتيتي باش تكون هاد ليكواسيون عندها اون سوليسيون لازم هاد لا كونتيتي لازمها تكون في الانترفال هذا باسكو ليماج دو كوس ما تديش دي فالور اوتر كو هادو اللي لداخل هنا لداخل في 0 بي دونك واحد قبل ما يشوف باللي هاد لا عندها دي سوليسيون علاه كار هاد لا كونتيتي اسكو لا كونتيتي هادي il appartient à cet intervalle وهادي 1 est-ce que vous avez des questions non دونك هنا بلوس فاسيل سنا هنايا انا
d'après la question d'après 1, la question la question 2 qu'on vient d'y répondre, واش عندي la question 2, on a على بالنا بلي 0 l'arc cos راهي واش بيها هنا inférieur à pi sur 4 هكذا donc 2 ومنها 2 هذيك اللي هي pi sur 2 effectivement هاد la quantité هذه اللي هنايا 2 arc cos 3 sur 4 donc هذه la tient à 0 pi ça veut dire l'équation هذه عندها une solution تحبوا تابليكيو كيما حب هذاك التيورم دي فالور انترميديير بها واحد يقدر يابليكيه بويسك على بالنا بلي لاغ كوس راهي كونتينيو واش بيها ثاني مونوتون دونك il existe une seule solution واحد يكون يحب يابليكيه يقدر يكون هنايا ثاني بويسك لحقت انايا بلي هذا اللي هنا اللي كنا احنا نسميوه التشفاوت هذاك تاع لي فالور انترميديير لومدا وما نعرف كيفاه ولا كيما قلت قبل البيجكتيفيتي باسكو عندنا هاد لا هاد الكونتيتي هاد لو نون راهو في الانترفال هذا دونك راهي بيجكتيف il existe un seul واحد x في هذا الانترفال كي فيريفي دونك تحبوا تقولوا دونك comme arc cos est bijective il existe un seul x appartenant à moins à 1 tel que arc cos x واش تساوي لنا هذه تيغال 2 arc cos 3 sur 4 دوكا بقات لنا نحسبوا هذا الاكس ها نجيو نحسبوا هذا الاكس واش ندير كيف راح ندخلو كوسينوس نروحو هنا هذه سي ça implique ولا c'est équivalent à donc هنا x égale cos arc cos x égale cos 2 arc cos 3 sur 4 هنايا واحد شويه ابليكي هذيك اللي كوس 2 ا ولا كوس 2 بي ولا كيما حبيتو عندنا دي زيدونتيتي دو سيت فورم ولا شغل هذه يشوفها بلي هي ارك كوس 3 sur 4 بلس ارك كوس 3 sur 4 ويابليكي عليهم كيما حبيتو نقدروا نكملوا هكذا وهي كوسينوس ارك كوس 3 sur 4 حبيتو ولا اللي حافظ الاخرى يدير الاخرى لا ميم شوز دونك هذا هذا بي دونك هي ارك هي كوس ارك كوس 3 sur 4 fois cos arc cos 3 sur 4 هنا puisqu'on a plus on dit moins sinus arc cos 3 sur 4 fois sinus arc cos 3 sur 4 هكذا هذه puisqu'on a appliqué cosinus A plus B هنا c'est la même chose ولا الواحد يروح يخدم ديريكتومون اللي تعرفوها cosinus 2A كاين كيف ça donne le même résultat هنايا ديريكتومون على بالنا بلي هي 3 sur 4 هذه منا كيف عندنا سي بون رانا فيريفينا بلي هاد لا كونتيتي راهي في الانترفال 0 بي وهكا ما عندناش مشكل ديريكتومون يروحوا مع بعضها والاخرى هذه شفيتو عندنا ليكزو 1 درناها سينوس هذاك لا كيسيون سينوس ارك كوس درناها نورمالمون لا راني ما غلطتش هي 1 moins 3 sur 4 le tout au carré والاخرى كيف هي 1 c'est la même chose 3 sur 4 au carré دونك هنا راح نلحق 3 sur 4
au carré moins هذه في هذه هي رئيسها 1 3 sur 4 au carré. À la fin وين راح نلحقو دونك هي موان هذه الكل هذه اللي تولي لي اسمها 2 moins 1 هذه 9 sur 4 9 sur 16 donc 2 هي 9 sur 8 ها moins 1 اللي هي 1 sur 8 donc x هادو x égale 1 sur 8 هذه هي notre solution شفتوها كيف درنا c'est bon est-ce que vous avez des questions ما عندناش لي كيستيون خلاص نروحو ليكواسيون اللي وراها l'équation ici b arc sinus 2x moins arc sinus racine 3i racine 3x est égal à arc sinus x. هنايا كيف قبل ما نشوفوا لا سوليسيون قبل ما واحد يدير لا سوليسيون ويدخل سينوس وهذيك الحكايات قبلها يشوفوا حتى هاد ليكواسيون عندها ان سونس حتى تكون عندها ان سونس ديجا تشوفوا هنايا عندنا لارك سينوس على بالنا حنا لارك سينوس اكس ديفيني سور لانترفال توجور نعاود نفكركم حتى توليو تشفاو عليهم هادو هي موان 1 وتدير لي فالور تاعها موان في سور 2 في سور 2 هكذا شوفوا بصح هنايا عندنا ارك سينوس والداخل كاينه 2 اكس والارك سينوس داخلها راسين 3 اكس دونك ارك سينوس 2 اكس هذه وقتها تكون ديفيني سي هذا سكي à l'intérieur et dans l'intervalle moins 1 واش معناتها ارك سينوس كتبوها ارك سينوس 2 اكس est défini وين sur ou arc sinus racine 3x et qui est défini sur طيب وكسا تكون عندها ان سونس عندها معنى هاد ليكسبرسيون arc sinus 2x لازم شكون هي سي لا كومبوزي دو فونكسيون 2x ولا فونكسيون اخرى arc sinus دونك هادي وكسا تكون معرفه سي 2x راهي 2x يكون moins 1 et 1 ça veut dire x راهو 1 demi moins 1 demi 1 demi الأخرى كيف هي عندك جوست راسين 3 نقسمو على راسين 3 تولي لنا 1 sur راسين 3 1 sur راسين 3 ها دونك ليكسبرسيون هادي وقتها تكون كونت اسكال الي بوسيبل هاد ليغاليتي هاي الاكس هذا وين راح يكون جاي على بالنا باللي هادي راهي في الموازا 1 الاخرى راهي في 1 دومي 1 دومي وهذه في 1 sur racine 3 moins هنا 1 sur racine 3 ها الاكس هذا رابارتيان او هاد لا سوليسيون هاي مدام l'intersection تاع هاد هذيك هي الانترسيكسيون وين هي هي الان دومي بوسك هو الصغير خلاص هو الصغير نورمالمون جاب ربي هو الصغير بوسك راسين 3 راه يقل على انفيريور ا 2 راسين 3 انفيريور ا 2 دونك الانترفال اللي صغير خلاص هو 1 دومي موان 1 دومي 1 دومي وي مدام هاد l'égalité par exemple en un sens si x appartient à un demi. Donc كنا نلقاو لها حنا دي سوليسيون لازم لي سوليسيون هادو كي واحد يدير لي كالكول دونك اون ادمي لي سوليسيون اللي يكونوا في هاد الانترفال سينون ما عندناش ايغاليتي
à l'extérieur de cet intervalle. هذه سي سالمون سي x. Donc maintenant on procède avec la fonction هذيك sinus. نروحو ندخلو sinus des deux côtés. عندنا juste هنا عندنا x كي ندخل هنايا السينوس منا هنا on prend le sinus des deux côtés. تولي لي عندي donc sinus arc sinus x égale sinus arc sinus 2x plus arc sin racine 3x. هذه équivalente منها هذا sinus arc sinus x. الإكس هنايا في الانترفال هذا اللي راهو انكلو في موان 1 دونك هذه إيتيغالا إكس خلاص. منا إيغال دوكا نجيو نخدمو بهاديك سينوس أ بلس بي. سينوس أ بلس بي اللي هي سينوس أرك سينوس 2 إكس هادي مضروبة في كوسينوس أرك سينوس راسين 3 إكس. وقلنا حنا سينوس أ بلس بي تبقى لي هادي بلس هي هنايا بلس دونك سينوس أرك سينوس واش كاين هنايا تولي لي 3 إكس وهنا تولي لي كوسينوس أرك سينوس 2 إكس. équivalent à x est égal à نجي لهنا على بالنا 2x. شوف كي نعود في الانترفال هذا اللي هنا 2x واش راح تكون هي ثاني راهي في موان 1 دونك هاد ليكسبرسيون هي ايغالا 2x. شوفوا علاه لازم هادو كامل دايما تشوفوا لي زانترفال باه ما تغلطوش. هنا ما يقدرش الواحد يليميني الحوايج وهو ما على بالوش وين يجيهم. هنايا برك كوسينوس ارك سينوس راسين كيف نورمالمون درنا هذا تولوا تشفاو عليهم ليكزون 1 تولي ليكزون 1 وما ننساش بلي راسين 3 اكس كيعود الاكس في الانترفال هذا راسين 3 اكس راهي واش بيها راهي كيف راهي في الانترفال موان 1 دونك واحد يقدر يابليكي هذوك لي زيكسبرسيس. دونك هذه حتعطيني هنا الداخل هي راسين 1 موان racine 3x le tout هذا au carré. هذه pour la première. Le deuxième terme هي sinus arc sinus نعاود نفس الحكاية تولهو هذا اللي داخل راهو في موان 1 دونك عندي سي بلس racine 3x هنا و هي moins 2x le tout au carré. Équivalente à quoi? À x égale à ولا اسمه نخرجو ب x en facteur يجي هنا بلي هادي 2 racine 1 9 3 برك 3 x au carré racine 3 داخل moins 4 هذه تيكيفالونت اكو دونك سوا عندي واش عندي انا عندي اكس منا اكس تيغال زيرو تقدروا تدير هذا من لوطخ كوتي وتخرجوا الاكس اون فاكتور وتلقاوه اللي يولي Madame, Madame, pardon, vous m'entendez? Madame, كيفاش خرجتي إكس عامل مشترك من الجذر هذاك؟ الجذر منين جا؟ شتي ليكزارسيس 1 لا نو جو سي الجذر منين جا مي هنايا كاين غاسين 3 زيكس وانتي خرجتي لو إكس نورمال كعامل مشترك. غاسين 3 إكس هذه غاسين 3 هذه اللي هنا وي هاني عندك هنا تشوفي هذه سينوس ا بلس بي هي سينوس ا فهمتيها فهميني لو إكس
كيفاه خرجتيه كعامل مشترك؟ خرجته كعامل مشترك. هي باسكو هنايا هادي والو. هاي هنا عندك 2x فوا لا غاسين هادي، وهادي غاسين 3 فوا x فوا هادي. دونك هادي donc le x n'est pas dans la خرجته برك. racine. هاي خرجته برك. ها ماهوش في لا غاسين هذا. Oui, هاي تولي oui, هنا لا غاسين تحبس عندك oui. 3 ماهوش في لا غاسين. بيان سور D'accord, merci. ها دونك هنايا الاكس خرجناه. من بعد هنا تقدروا تجيبوا هذا الاكس من هنا. وليسونسيال واش عندي سوا الاكس ايتيغال زيرو سوا الفاكتور الاخر اللي هو ايتيغال زيرو اللي هو يولي لك 1 ايتيغال 2 هنا 3 x au carré plus racine 3. هنايا الوغ جوسكيسي واش عندي؟ لقيت اون سوليسيون اللي هي x est égal à 0 و effectivement la solution elle appartient à l'intérieur هذا. دونك هذه الاكس راهي اون سوليسيون. 0 هذا سي بيان اون سوليسيون. بقات لي جوست عندي ليكواسيون هذه. ليكواسيون هذه لازم ثاني نروح نحوس لها. je dois chercher les solutions de cette équation. راح نخدموا عليها. اسمع attendez. اسمع donc il me reste de trouver les solutions. La solution de quoi? Les solutions de quelle équation? De cette équation 1 moins 1 est égal à 2 racine x carré plus racine 3 plus x carré. قسمنا هذه لازم نلقاو لي سوليسيون تاعها. نروح نديروها نسميها ايطوال هكذا. دونك ايطوال est équivalente à quoi؟ نزيد نديرو دي سامبليفيكاسيون. هنا ندخل هاد هاد لو 2 ندخلو لداخل. كي يدخل لداخل راح يولي 4 هكذا. كي راح يدخل يولي لي هنا سي راسين 4 موان 3 اكس او كاري. هكا موان 12 اكس كاري. اسمعني درت كيفاه موان 12 باردون. انا اللي راني نقول اني غلطت كالكو منين ما ولاش كي بعضهم. موان 12 يولي 12 صح. ندخلو 4 نجوزوها على لي دو ديتيرمينر. هنا كيف كيف 3 ندخلها تولي لي بلوس 3 موان 12 اكس او كاري. دونك هذه اسمها تشوفوا 1 égale à 1 plus 3 moins 12 x au carré plus racine 3 moins 12 x au carré. Donc, شوفوا هذا اللي هنا وهذا اللي هنا. Je fais un changement de variable. En pause. باهي يبانوا. En pause, qu'est-ce que je fais? Grand x est égal à racine, ماشي racine, 12. 3 plus 3 moins 12 x au carré. 3 moins 12 x au carré. Alors, j'ai عندي étoile équivalente à 1 est égal à تولي لي هذه racine 1 plus x. Racine 1 plus x plus racine de x. Racine de x. Racine de x. Je prends le carré. 1 est égal à racine 1 plus x plus le tout au carré. est égal à تولي لي donc si je prends le carré تولي 1 plus x le carré تاع هذه plus x هكذا normalement plus ماشي moins يا اخي. راني بلوس. j'ai fait une bêtise. علاه نصبح وانا نقول هنا ليكواسيون راهي موان هذه اللي هنا. ليكواسيون تولي ليكزارسيس وين راهو؟ وي صافي. موان. رجعوا كلش موان
راني نقول بها ما حبيتش تيليمينا تروح مع بعضها هي هادي سي موان باردون هنا تاني موان عندنا موان هنايا هادي موان هنا تاني تجيكم موان هادي سانيس نروح نرجع كلش موان ليها هنا تاني كيف هذا راح يولي لي موان هذه راح تولي لي موان هنا تولي سي موان كيف هنا موان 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 ها دونك نكملو هنا بليس انا غلطت بليس هنا ومن بعد هذه هاهي بليس هذه موان دو راسين اكس راسين ان بليس اكس هكذا ياخي دونك هذه ايكيفالون ا كوا الان راح يروح مع الان راحوا ياخي واش تبقى لي بقات لي 2 اكس 2 اكس موان 2 راسين اكس راسين خليها هكذا بهذوك هكذا تيغال زيرو نقدروا نخرجوا 2 اون فاكتور راح تروح ليكواسيون هذه تيغال زيرو دونك واش راح تولي لي اكس موان راسين اكس 1 بلس اكس تيغال زيرو واش يدير الواحد يخرج راسين اكس فاكتور يخرج راسين اكس تولي له هنا تبقى له داخل راسين اكس موان راسين 1 بلس اكس تيغال زيرو وهذه سوا عندك ديراكتومون نكتبها اكس تيغال زيرو راسين اكس ولا اكس كيف دونك سي ايكيفالون ان اكس تيغال زيرو و راسين اكس ايكال راسين اكس بلس ا ولا هذه وهذه سي امبوسيبل هاد العفسه اللي هنا يا اخي impossible puisque x هذا بوزيتيف impossible تكون عندك 1 x est égal or x هذه quel que soit le x est égal à 0 jamais تكون عندك هاد l'égalité donc هنا donc racine x égale racine 1 plus x est impossible. Donc la seule éventualité, il y a x est égal à 0. Alors, là, j'ouvre un autre. هنا لحقنا باللي واش عندي étoile donc équivalent à x est égal à 0 هكذا équivalent هاد الحكايه باللي الاكس هذا نوليو شونجمون فاريابل تاعنا ما ننساش باللي الاكس égal à 3 moins 12 x donc هنا سنجي ديبلاسي هنا donc هنا اسمه هي 3 moins 12 x au carré égale 0 وكتاه تكون عندنا هذه x égale moins x égale racine de 3 sur 2 بصح اللي هي moins 1 sur 2 1 sur 2 دونك x بصح حسنا عليا attendez شوف انا درت هنا
Normalement, j'étais un de nos trois. Je cherche juste le. Ça va. Donc, هاد l'équation ونخرجوا هنايا 3 en facteur واش راح تولي لنا؟ تولي لنا هي 1 moins 4 x au carré يا أخي égal à 0 وهذه هي égal à 1 moins 2 x fois 1 plus 2 x équivalent à x est égal à 1 demi ou x est égal à moins 1 demi. Donc les solutions de cette équation nous d'où l'ensemble. شحال لقينا les solutions en tout l'ensemble des solutions 0, 1, moins 1 demi, 1 demi. لقينا 3 solutions اللي هما 0 moins 1 demi و 1 demi ورانا هزيناهم les 3 pourquoi puisque هادو كامل راهي تنكلو l'intervalle 1 demi ما تنساوش حنا خدينا هذيك l'équation تاعنا عندها un sens si le x l'égalité هذه عندها un sens à condition que le x يكون l'intervalle هذا ومن بعد كي درنا الحسابات وحقنا les solutions لحقنا on a trouvé 3 qui sont dans l'intervalle moins 1 demi 1 demi donc on les admet toutes. هذا c'est pour l'exercice 3. Juste, je vous donne l'indication de l'exo 4 et termine, puisque l'exo 4 c'est pas la peine d'entrer dans les détails, mais ماهيش حاجة صعيبة. L'exo 4 توليو l'exo 4 واش عندنا فيه؟ l'exo 4 عندنا هذوك les fonctions hyperboliques. Les fonctions hyperboliques, c'est h cosinus hyperbolique ou racine hyperbolique ou tangente. Je vous rappelle la définition. واش عندنا حنا؟ عندنا CH. هي la cosinus hyperbolique. واش بها هي؟ exponentielle x plus exponentielle moins x sur 2. La fonction définie تمشي من normalement je vais dire تروح من R vers 1 plus l'infini, elle prend ses valeurs tout là. La fonction elle continue. Dérivable qui sur R, sur tout R. Maintenant, على بالنا باللي CH x prime هي إدارة SH x. واش كاين تاني؟ عندنا sinus hyperbolique. La fonction sinus hyperbolique هي هذه exponentielle x moins exponentielle moins x sur 2. هي صح elle prend ses valeurs dans R راهي continue. هذه la fonction راهي paire. Donc, elle partage quelques-unes des propriétés de la fonction cosinus. Tu peux jouer. هذه continue. مش عندها paire. راهي strictement croissante. واش ثاني؟ dérivable. La dérivée de h égale à ch de x. واش عندنا ثاني؟ عندنا tangente hyperbolique اللي هو كيف كيما هذا هو ch x sur sh pardon sur ch كما sinus cosinus واحد نورمالمون راح يلقى x moins exponentielle moins x plus exponentielle moins x. Elle est définie من R. Normalement, elle prend ses valeurs
Normalement, je suis moins à 1. Si je ne me trompe pas. Après, c'est valeur, sinon, je vérifie mes notes. قراية l'intervalle moins 1 هي كيف راهي une fonction continue impair dérivable la dérivée تاعها هي elle ressemble à la dérivée de la fonction tangente juste عندنا moins هنا th de x au carré tangente عندنا هنا plus هنايا عندنا th ou la même chose vous pouvez trouver que هذه راهي est égale à 1 sur ch au carré ها عندنا هادو c'est un rappel des fonctions fonction هادو cosinus sinus et tangente hyperbolique واش كيف نديرو l'exercice هذا باش ما نبقاوش راهم des identités واحد يحفظهم يشفى عليهم كيما تاع الكوسينوس والسينوس تلقاهم يشبهوا ça ressemble هنا واش يدير الواحد كيفاه كومون بروسيدي عندنا x CHY plus SH par exemple هزنا سيبقى منيش même chose واش يدير الواحد vous commencez تجيو لهنا تبداو من هاد الكوتي تلحقوا تديروا لا ديفينيسيون توجور هنا كيعودوا عندكم تخدموا بالسي اش والاس اش هادو واحد توجور يولي لا فونكسيون اكسبونونسيال هي هادو لي 3 سون ديفيني اون فونكسيون دو لا فونكسيون اكسبونونسيال واحد يولي توجور لا ديفينيسيون يحط هذه اكس بلس هكذا سيغ 2 فوا ويكمل ومن بعد مع الحساب كي ديروا لي كالكول راح تلحقوا سي اش هذه دونك على فان واحد واش لازم يلحق هكذا بلس اكسبونونسيال موان اكس بلس y sur 2 هذه هي لا ميم شوز بور لا دوزيام et la troisième كيف تخدموا بلا ديفينيسيون تحطوا لا ديفينيسيون وديروها لا troisième اللي هي كيف هذيك سي اش او كاري x موان شوفوا هنا كانت بلس في الكوسينوس والسينوس في الفونكسيون تريغونومتريك هنا تولي ولات موان هنا سي اش او كاري اكس تيغال 1 كيف واحد وين يبدا تبدا من هاد لو كوتي سي اش او كاري اكس موان اس اش او كاري اكس يحط لا ديفينيسيون اللي هي اكسبونونسيال اكس بلس اكسبونونسيال موان اكس سور 2 هادي كامل او كاري موان اكسبونونسيال اكس موان اكسبونونسيال موان اكس سور 2 au carré ومن بعد ديروا دي كالكول تحسبوا هذه سوا واحد يدير اون ديفلوب هاد لو كاري ولا تخدموا بهذيك ا او كاري موان بي او كاري ديروا لها فاكتوريزاسيون وتخدموا اسونسيال تلحقوا دون تو لي كا على فالور هذا ما نزيدوش نوليو ليه يبقى لنا دونك اون ساريت ايسي لا بروشين فوا en principe كاين بزاف لي زيكزارسيس هاد لا سيري جو بونس با راح درتو كور اليوم ولا ما درتوش وي مدام دروكو درتو كور وين لحقتو وين راكم لاحقين دخلنا في الشابيتر 6 ها الشابيتر 6 على واه سور كوا هاد الشابيتر لي زانتيغرال سا بون هو اسمه راهو On a développement limité. اسم هاد الديفلوبمون هادي الديفلوبمون ليميتا كملتو منو مازال ما كملهمش. كيفاه مالا دخل في ليزانتيغرال ما فهمتش دخلنا ما على باليش انا ما دخلناش واقع لي زانتيغرال. نو مدام قلت لك لي زانتيغرال في الشابيتر 6 على بالي خلينا ليزانتيغرال في الشابيتر سويفون بصح اليوم نتوما سينو رانا في ديفلوبمون ليميتي شغل باه نعرف برك بلي وراكم كون تكونوا دخلتوا في ديجا حنا ما دخلناش في ديفلوبمون ليميتي في لا سيري وكملتوا معاه يسمى ليسونسيال ويسك هنا حطوا بزاف هاد سيت فوا حطوا بزاف لي زيكزارسيس عندنا جو كخوا 15 ولا
ما شفتيش مي راح راه ليميتي هاد ليزيرسيس نو. من بعد ابارتيغ دو ليكزارسيس 6 كامل يوليو ديفلوبمون ليميتي. بصح جو ما نقدروش، ما تبانليش شحال نقدروا نديروا هادو كامل، باسكو هو مام هو على بالي دوك في الكور محشي يطول ويجوز الشابيتر 6 على بالي، هادي شوي سيغ. دونك هنايا نسيو نخدمو اللي ما نقدروا عليه وخلاص. مي جو بونس با راح نقدروا نديروهم كاع هادو اللي بقاو، باسكو حطوا بزاف لي زيكزارسيس sur développement limité. Donc on doit choisir نخيرو نشوفو اللي هايدو نديروهم. alors on termine pour aujourd'hui. La semaine prochaine ان شاء الله. قبل ديجا كانوا عندنا دو سيونس ما كانش يكفي الحال، دركا كيفاه حنا عندنا اون سول سيونس. alors on termine. بصح لكم سنا نفيريفي شكون اصلا اللي راهم يسيستيو معنا. شكون هنا